طالب بالاعدادي، فقير ودرويش، وينجح للجامعة، والمصاري على قد شوفير الفكس توديه وترجع للجامعة. السنة الأولى ويتعرف على أحد الطالبات ويصير الحب، وبعد حب سنة قالت له: يا حبيبي، إذا أنت جاد بموضوعك تعال تقدم وأخطب حتى نخلص من كلام الناس. قال: أنا جاد بموضوعي، بس أنا فقير، خاف أهلك يرفضوني. قالت له: جرب. يجي الطالب على الموعد ويستقبل الأب والأم، وهي قاعدة بباب المطبخ. بعد الضيافة الأب قال له: تفضل. قال له: يا عمي، أنا بالجامعة وبنتك معايا بالجامعة، وأنا أحبها وهي تحبني، واليوم جاي أخطب، بيها شيء؟ الأب ما حكى. الأم: يا الأم، ايش تملك؟ ايش عندك مصاري؟ قالها: والله درويش وفقير، ان شاء الله نتخرج ونتوظف ونعيش حياتنا. قالت له: ما خرج. خرج الطالب والدموع على خدود وفقد اعز الناس. ورا اسبوعين ويجي ختيار عمره 60 سنة ومتزوج اثنين وعنده مصاري، ينطي الاب 100 والام 150، ومبروك عليك طالبة الجامعة. ورا الزواج قالت: تسمح لي اجيب الجلام للجامعة؟ قال: وش عليك؟ خرجت الطالبة والذهب والمكياج والملابس عند الكلية الجامعة. شافها الطالب قال: ها، زفوك بتوالي الليل، روح مبارك الزف، شحلات الخاتم بايدك، احلى من القمر واصفى. قالت له: زفوني من غصب علي، ريت العمر لا طال، بيده نزع بدلتي، ما كان ابد عالبال. زفوني من غصب علي، ريت العمر لا طال، بيد نزع بدلتي، ما كان ابد عالبال، مد فل الشعر والدمع رسن سال. تحكي ويا الطالب وتقول له عن المأساة اللي عاشتها ويا الختيار. تحياتنا كل الختايرة قاعدين. مديدة مديدة بكبر ابويا، مديدة فل الشعر والدمع راسا سال، سجيني دا احس قطعت قلبه وصار. باعوني اهلي برخص، باعوني اهلي برخص، غرام يا وسف المال المال. من عند طالب الجامعة وتطلع البيت ابوها وتمرض وتنام بالفراش، ويجيبوا لها الطبيب، وهي الوحيدة لأهلها. ابوها قال للطبيب: ايش فيها وش تريد انا اعطيك؟ دخل الطبيب والدواء معه، يفتش بجسمه يدور له على جرح، هي مجروحة بالقلب والطبيب يدور على جرح بجسمه. ظل يفتش الطبيب الى ان لقى جرح باصبعها. هي مجروحة بالقلب والطبيب يدور على جرح، الى ان لقى جرح باصبعها. قال: لقيت الجرح، وطلع الدواء قام يداوي. قالت له: لا يا طبيب، توهمت، الجرح ما شخصته، من قال انا احتاج الدواء اخذ الدواء اللي وصفته. الجرح بالجليد، بيا جرح ما شفت لا يا طبيب. مو هذا جرح بالجليد، بيا جرح ما شفته، رافقني وربينا سوى، لا عافني ولا عفته. بيا بكي ما ينبكي، بيا حكي ما ينحكي، وبيا سوالف من زغر متعلمة عالسكتة. شيبات شيبات تعالوا شوف بالدلال، شيبات كبرنا واسمنا صار شيبات. عاين بالمراية، عاين بالمراية وشفت شيبات شيبات شيبات، وقلت يا روحي هذا انذار لي، ويلي هوالي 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 ويلي ويلي، انا يا ويلي يا ويلي يا ويلي يا ويلي، بس يوم بس يوم اريد الدنيا تصفى وياي، بس يوم بس يوم واشوفك يا كحيل العين، يا ويلي يا ويلي يا ويلي، بس يوم بس يوم ابو حسين تنوح امي علي وصحيت، تنوح امي علي وصحيت، بس يوم بس يوم شفيد النوح لو ابعد علي يا ويلي.